بسم الله الرحمن الرحيم. شہزاد پہلوان چانڈیا پیردا پٹھا سر بلال فوجی عبد الرحمن پہلوان دھمائی پٹھا سر رمضان بھٹی شاباش شاباش تاڑی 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 زوردار شاباش چانڈیا کشتی لمبی نہیں کرنی عبد الرحمن کشتی لمبی نہیں کرنی ڈھاڑ نہ کرنی ہے ساون صاحب میرا بچہ کرونا جلدی کرو تو بڑی کشتیاں بنا لیے شاباش شاباش جیوے سندر تھلا شاباش شام میرے بچے سمتر تھلا تھا سامن اٹھ اٹھی میرے شیر شامش شہزاد چاندے لگ کھڑنا عبد الرحمن تو کھڑنا لگ عبد الرحمن لگ شہزاد چاندے لگ لگو میرے بچے لگو میرے شیر شاباش سجے ہاتھ اوپر کر کے نعرہ حیدری شاباش سفر تھلا شاباش تھا سفر تھلا تیری لات تو نہیں پکڑی تو دو بعد امورا کرنے بھی کیا کریں گے شاباش سامان اٹھی شاباش شاباش شہزاد چانڈیا ایک تاڑی لاجو زوردار تاڑی لاجو زوردار شاباش شہزاد چانڈیا تھا عبد الرحمن اٹھی عبد الرحمن اٹھی اٹھی اے اٹھی کر چلا چاندے تھا تو لیٹ نہ کرو مہربانی کرو یار شاباش سامل شاباش سامل شاباش شاباش جیوے عبد الرحمن جیوے شاباش شیر شاباش عبداللہ پہلوان گوڑا سرجیل پہلوان شاباش شہزاد چانڈیا تھا شاباش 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 میرے شیر جیوے عبداللہ پہلوان جیوے جیوے سردار تھلا سا
ساول پیروان کندرانی عمران دستی برابر کروائے گا شابش شیر ساول پہلوان آخری پکڑی وے پھاڑوا کرنی وے کر کے نو آخری پکڑی وے شہزاد شاباش شاباش جیوے عبدالرحمن جیوے شہزاد شاباش شابا میرے بچے ندیما میرے واسطے شاباش